أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. ما شاء الله. وفي مقام آخر هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. ما شاء الله. फरमाया अल्लाह अकबर। कैसरो किसरा की गर्दनें झुक गई पांव तले। कैसरो किसरा की गर्दनें झुक गई पांव तले। ओढ़ कर जो निकले दीन मोहम्मद के गलीम। अल्लाह अकबर। ओढ़ कर जो निकले दीन मोहम्मद के गलीम। जर्रा जर्रा हो गया माबूर जलवाए तौहीद से। जर्रा जर्रा हो गया मामूर जलवाए तौहीद से। शमे महफिल जब बनी आयात कुरआन हकीम। शमे महफिल जब बनी आयात कुरआन हकीम। صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ما شاء الله.